ڳالهه ٻڌ، اڄ هٿ هڻ ڪو سٺو هڻ ڀلو. ها. ها، ڳالهه ٻڌ نه، نانگ جو گهر آهي ني؟ ها. ٻه ٽي موبائليون پئي اٿس ڀليون، هڪ آئي فون به پئي اٿس 2 لکن واري. صحيح آ. ها ٺيڪ آ، اگر جي اچي وڃئي پڪڙي وجهئي، پنهنجو قرض ته هن ڏي آهي. آهي. بابا مان توکان قرض وٺڻ آيو هيم، ادي موڪليو. جي نه اچئي موبائليون کيون تالا بالا ڀڳيون، اچ ته پوء پاڻ هلون ٿا سکر. ٺيڪ آ؟ بس صحيح آ. منٽ ڪر، منٽ ڪر، منٽ ڪر. ڪهڙو آ؟ بي ڪهڙو آ؟ اڙي در کڙڪايان پيو، در. اڇا، در کڙڪائي پيو. ها. تالو ڀڃي پيو، چوري ڪري پيو، جو هاڻي مون کي ڏٺئي ته معنيٰ چئي در کڙڪايان پيو. اڙي ادا موڪليو. ڇا جي لاء ادائي موڪليو توکي؟ ادا تو جيڪو قرض ورتو هئي نه، چي وڃ نانگ ڏي قرض وٺيس. هاڻي معنيٰ ڊراما ٿا ٺاهيو؟ ڊراما ڇا جا بابا، قرض وٺڻ دروازو کڙڪايان پيو. دروازو ڏسين نه پيو تالو لڳل آ. تالو لڳل آ. چوري. اڙي نه بابا چوري، قرض وٺڻ آيا. چوري. خر جو مان اچي ويس هت هي آيا ڪرڻ چوري چي قرض وٺڻ آيا. تالو ته ڏسان مان. تالو ته چڱو ڇو جو. السلام عليڪم. وعليڪم سلام مسٽر راج، ڇا حال آ؟ خير آ. ڇو ڙي منهنجي ڀاء کي تون بيستو ڪيو آ، چنبا هنيا اٿسي ڇو؟ مسٽر عاشق ڳالهه ٻڌ، هي آيو چوري ڪرڻ. قرض وٺڻ آيو، مان موڪليومانس، وڃ بابا نانگ کان پئسا وٺي آ پنهنجا، جيڪي اڳي اوڌارا ورتائين. بابا مان پاڻ اکين سان ڏٺو آ، تالو ڀڃي پيو بيٺو. يار هو چئي ٿو مان در کڙڪايان پيو، تون وري چئين ٿو چوري ڪري پيو، ايئن ايڏا انصاف يار مذاق جا. مان ها نه؟ ها مان در کڙڪايانس پيو، مان چيو اندر هوندو نڪرندو. ها سمهي پيو هجي. نه قرض وٺي آ. ها. هي وري سائين جو چوري ڪرڻ اچي ويو. بابا ڇو چوري ڪندا آهيو؟ تالو ڀڃي پيو، تالو. اڙي ڪاٿي تالو هي ته ڀڃان مان پيو؟ اچي ويس، موچڙا آيا مان تڏهن ڀڳي وٺي. بابا هاڻي اهي الزام ڪيڏا به هڻو، اسان قرض توکي ڪونه بخشينداسين. متان چالاڪي ڪرين ته مان هنن تي چوري جو الزام هڻان، هي مون کي قرض معاف ڪندا. ڪڏهن نه معاف ڪنداسين. بابا قرض تون معاف نه ڪر ها مون کي. قرض ها. باقي تنهنجو ڀاء چوري ڪرڻ آيو آ مانجي گهر. چور ناهي منهنجو ڀاء، اهڙو ڀلو آ، اسان کي پئسا ڏي جان ڇڏائي، اسان تنهنجي در تي نه اينداسين. ٺيڪ آ تون هل جاڏي ڳالهاء ڪر هلي مون سان، مان ته بيهي مان کان وٺو. هل وڏيري ولي دادا وٽ. ها هل وڏيري ڏي ڀلي.